پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. طوفان کي روڪڻ، لوڪا، اٺ باب، يسوع مالڪ آهي. اوچتو طوفان آيو. ڇوليون ٻيڙي سان ٽڪرائڻ لڳيون ۽ ٻيڙي کي هيڏانهن هوڏانهن لڏائڻ لڳيون. طوفان ڏاڍو خطرناڪ هو ۽ ٻيڙي ۾ ويٺل ماڻهو ٻيڙي کي قابو ڪري جهلي ورتو ۽ هو سڀيئي مرد ڏاڍا ڊڄي ويا، ڇو ته هنن کي خبر هئي ته گليل ڍنڍ ۾ طوفان ڪيترو خطرناڪ آهي. هڪ ڀيري وري هڪ ڇولي ٻيڙي سان اچي لڳي. طوفان وڌيڪ وڌي ويو ۽ ڍنڍ ۾ پهرين کان وڌيڪ شور ٿيو. ڇا هو سڀ بچي ويندا؟ ٻيڙي ۾ ڪجهه ماڻهو مڇيون جهلڻ وارا هئا. انهن اهڙا ڪيئي طوفان اڳي به ڏٺا هئا. پر هي هوا ايتري تيز هئي جو انهن کان پهرين ايترو وڏو ۽ خطرناڪ طوفان ڪانه ڏٺو هو. مدد ڪريو! اسان ٻڏون ٿا! جڏهن هو پنهنجي جان بچائڻ لاء لڳا پيا هئا، تڏهن يسوع پويان ٻيڙي ۾ ستل پيو هو ۽ آرام پئي ڪيو. جڏهن طوفان گهڻو وڌي ويو، تڏهن هو ڀڄي يسوع وٽ ويا ۽ رڙيون ڪري چوڻ لڳا. يسوع! اسين ٻڏون ٿا! ڇا اوهان اسان جي مدد ڪونه ڪندا؟ اوهان کي اسان جي مدد ڪرڻ گهرجي! اسان ٻڏي وينداسون! اوهان ڪنهن کي سڏيندا آهيو؟ جڏهن اوهان جي زندگي جي ٻيڙي ۾ خوف ۽ پريشاني واريون ڇوليون ٽڪرائينديون آهن، يسوع سڀني جو مالڪ آهي. هو اٿي بيٺو ۽ هوا کي سڏيو. ماٺ ٿي، بند ٿي وڃ. هڪدم سان هوا بند ٿي وئي ۽ ماٺ ٿي وئي. سڀ ڪجهه ائين ٿي ويو جيئن ڪو طوفان آيو به نه هو. شاگرد هن معجزي کي ڏسي حيران ٿي ويا. ڪير آهي هي يسوع جو هوا ۽ ڇوليون به کيس حڪم مڃن ٿيون؟ يسوع مالڪ آهي. هو هر طرح جي قدرت جو مالڪ آهي ۽ بيمارين ۽ سڀ بدروحن تي انهيء جو اختيار آهي ۽ يسوع ئي موت تي پڻ اختيار رکي ٿو. ڪو به انهيء جهڙو نه آهي ۽ ڪو به اهڙا ڪم نٿو ڪري سگهي. جهڙا ڪم هن ڪيا. ۽ شاگردن سوچيو ته هو، ڪشتي ۽ يسوع به ٻڏي ويندا. ڪٿي آهي اوهان جو ايمان؟ اوهان ڇو پيا ڊڄو؟ انهن کي پاڻ سان به ساڳيو سوال ڪرڻ گهرجي، جيڪو يسوع انهن سان ڪيو. يسوع اوهان جي زندگي ۾ ايندڙ ڇولين جو مالڪ آهي. هن سان ڳالهه ڪيو ان ڇولين جي باري ۾ جيڪو اوهان جي اسڪول ۾ ضرورتن، مشڪلاتن ۽ پريشانين جون ڇوليون آهن ۽ بيمارين جي ڇولين جي باري ۾ به. يسوع ئي مالڪ آهي. انهي لاء ان کان ڊڄو نه پر انهي تي ڀروسو رکيو. ٺيڪ آهي ٻارو هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.